يمه أنا جوعانة، وش ودك تطبخي؟ والله ما أدري، الطبيخ يحير. يمه أنا جاي عبالي منسف. والله إنك جبتيها، إن زمان ما كناش المنسف، عنا كل الأغراض إلا البقدونس. روحي على جارتنا شوفي عندها ضمة بقدونس. حاضر يمه، طيارة يكون عندك البقدونس. هاي البقدونس يمه. يي علي يا بنتي، نسينا اللوز. انت تعرفي انه ما عندي اسنان، بس هو يلي يجيب منظر الاكل. روحي عجارتنا قولي لها عندك وقية لوز. حاضر يمه. هاي يمه اللوز. يا حبيبتي لما قمت على المطبخ لقيت انه ما عندنا لبن. روحي اطلبي لك ضرس لبن من الجارة، روحي. حاضر يمه. خذي يمه هاي درس الجميل. ولك الرزات ما لقيت غير نص كاسة، روحي روحي اطلبي لك منها 3 كاسات، روحي. اوف يمه اتذكري مرة واحدة ضايل اشي ثاني. لا يمه كل شي عنا، روحي روحي، بس الرز كان ناقص. هاي الرز يمه. ولك فتحت الفريزر الا هو ما عنا لحمة، روحي شوفي لك الجارة عندها لحمة. يمه قبل ما اروح ظل شي ثاني؟ لا يا حبيبتي انا شو قلت لك، عنا كل شي. حاضر يمه. استني قبل لا تروحي احكي لها 2 كيلو لحمة وما يكون فيهن دهن كثير، فهمتي؟ حاضر يمه. بتقول لك امي. ولك لا تكملي، روحي جيبي من عند امك الاغراض وانا احط من عندي السمنة والاشراك واطبخ المنسف عندي على الغاز وابعث لكم اياه. هذه وش دراها انه بدنا نطبخ منسف؟ وجينا لفقرة الاسماء، وقبل الاسماء كل واحدة ذكرت اسمها تشترك بالقناة وتعلق وتعمل لي تعليق بجنن مثلها حلو. وأول اسم لهذا اليوم كوثر، شو هذا الاسم الحلو اللي يجنن مثلك؟ ودعاء منورة منورة كثير كثير كثير. وكمان مرة كوثر، كوثر ثانية ومنورة كثير يا كوثر. وكمان مرة دعاء ومنورة يا دعاء يا وردة يا مفتحة. ومرام، شو هذا الاسم الحلو المنور المشعشع مثلك؟ وأمل، اسمي يجنن حلو كثير كثير كثير. وسحاب منورة منورة القناة كلها. وشروق، طبعا في اسمين شروق والثنتين منورات، بس شروق الأولى اسمك يجنن وحلو كثير مثلك، وشروق الثانية ومنورة ومشعشعة واسمك حلو كثير كثير. ونيجي لآخر اسم شام، وهذا مفاجأة لأمها وهدية لأمها هذا الفيديو، واسم أمها جليلة. جليلة ريتش تقبريني على هالبنت الحلوة اللي عندك. هذا الفيديو عملت لك اياه مفاجأة باسمك واسمها، ريتكم تقبروني. واخر اسم اريام، هيني ذكرت اسمك، انتبهي حبيبتي لانه ذكرته قبل هيك.